बाबा हंसराज महाराज की जय। बड़े चिरां ते बिछोड़ा तेरा सैलिया, हुण ना बिछोड़ी मालका। बड़े चिरां ते बिछोड़ा तेरा सैलिया, हुण ना बिछोड़ी मालका। बड़े चिरां ते बिछोड़ा तेरा सैलिया, हुण ना बिछोड़ी मालका। बड़े चिरां ते बिछोड़ा तेरा सैलिया, हुण ना बिछोड़ी मालका। मेरे दाता
قبول نہ کبھی میرے داتا جی اللہ قبول نہ کبھی کانچی والے جی سر نہ قبول نہ کبھی کانچی والے جی سر نہ قبول نہ کبھی پہر رضا سے آس لگ جیو پہر رضا سے آس لگ جیو پہر رضا سے آس لگ جیو ਸਾਸਾਂਗਤਿਆ ਮੈਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੈ ਵੀ ਅੱਜ ਸਾਡੇ ਨੌਜਵਾਨ ਸਾਡੀਆਂ ਬੱਚੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਕਿ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਦਾ ਇੰਨਾ ਜਸ ਗਾਉਂਦੀਆਂ ਨੇ ਤੁਸੀਂ ਇਹ ਸਮਝੋ ਵੀ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਦਾ ਜਸ ਗਾਉਣਾ ਹੈ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਕਣ ਕਣ ਦੇ ਵਿੱਚ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਦੇਖ ਰਹੇ ਆ ਸੁਣ ਰਹੇ ਆ ਬੱਚਿਆਂ ਨੇ ਸ਼ਬਦ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਪੜਿਆ ਹੈ ਹੁਣ ਨਾ ਵਿਛੋੜੀ ਦਾਤਿਆ ਵਧੀਆ ਵਧੀਆ ਸ਼ਬਦ ਗਾ ਰਹੇ ਨੇ ਜਗਗੁਰੂ ਸਤਿਗੁਰੂ ਰਵਿਦਾਸ ਮਹਾਰਾਜ ਜੀ ਕਿਰਪਾ ਕਰਨ ਬਹੁਤ ਖੁਸ਼ੀ ਹੈ ਪਰ ਇਹ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਬੇਨਤੀ ਕਰਾਂਗਾ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨ ਜਿੱਦਣ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਦਾ ਜਨਮ ਦਿਨ ਹੈ ਬੜੀ ਸ਼ੋਭਾ ਯਾਤਰਾ ਫੁਆੜੇ ਲੱਖਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਫੌਰ ਲੁਧਿਆਣਾ ਸਾਰੇ ਨੌਜਵਾਨ ਕੱਢਦੇ ਨੇ ਪ੍ਰਬੰਧਕ ਵੀਰ ਇਹ ਮੋਹਰੇ ਹੋ ਕੇ ਕੰਮ ਕਰਨੇ ਸੌਖੇ ਨਹੀਂ ਬਹੁਤ ਔਖੇ ਹੈ ਖਿੱਚਾ ਤੁਸੀਂ ਲੋਕ ਜਿਹੜੇ ਕਰਦੇ ਨੇ ਮਗਰੋਂ ਉਹ ਨਸ਼ਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਨਾ ਪੈਣ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਣੀਆਂ ਤੇ ਘਰ ਘਰ ਆਪਣੇ ਦੀਪਮਾਲਾ ਕਰਨ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਦੇ ਪ੍ਰਕਾਸ਼ ਦਿਨ ਤੇ ਨਾ ਕਿ ਚੌਂਕਾਂ ਦੇ ਵਿੱਚ ਰਸਤਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਨਸ਼ੇ ਦੀ ਠੇਕਿਆਂ ਦੀ ਵਰਤੋਂ ਕਰਨ ਤਾਂ ਹੀ ਆ ਜਨਮ ਤੁਹਾਰਾ ਲੇਖੇ ਵਿੱਚ ਆ ਸਕਦਾ ਹੈ ਲੁਧਿਆਣੇ ਤੋਂ ਜਿਹੜੀ ਕਿ ਸ਼ੋਭਾ ਯਾਤਰਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੇ ਪ੍ਰਕਰਮਾ ਕਰਨੀ ਹੈ ਸਾਰੇ ਨਗਰ ਦੀ ਸੋ ਮੈਂ ਬੇਨਤੀ ਕਰਾਂਗਾ ਬਾਬਾ ਜੀ ਜਸਵਿੰਦਰਪਾਲ ਜੀ ਡੇਰੇ ਦੇ ਸਕੱਤਰ ਸਾਹਿਬ ਇਹ ਵੀ ਨਾਲ ਪ੍ਰਕਰਮਾ ਕਰਨ ਕਿਉਂਕਿ ਆਈਆਂ ਸੰਗਤਾਂ ਦਾ ਮਾਣ ਤਾਂ ਹੀ ਉਹ ਬਣਦਾ ਹੈ ਇਹ ਇੱਕ ਪੰਡਵਾ ਸੱਚਖੰਡ ਧਾਮ ਤੀਰਥ ਦਾ ਰੂਪ ਧਾਰ ਗਿਆ ਜਿੱਥੇ ਹਰ ਰੋਜ਼ ਸੰਗਤਾਂ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਮੈਂ ਨਗਰ ਨਿਵਾਸੀ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਵਧਾਈ ਦਿੰਦਾ
شاباشے میں دے نہیں سکتا بابا جی شیرباد دے سنگتا پما ہزار آدمی پما دو سو ایک منٹو منٹی آپ اپنے گھر تو آگے تیاں پہنا لنگر دی تیاری کر دیا نے دس رو چنتا فکر نہیں رہتا نوجوان نگر نواسی بھیر جڑا کہ انہاں دا پورا جھوٹ پیا مڑیا دا بڑی سیوا کرتے ہیں میں انہاں دا بھی گڑگڑ دھنوادی ہیں تے لدھیانے والی پارٹی شاید پڑ رہی ہے تے ہن انہاں نے کہا فلور والی بھی آئی ہے سنگت وہ بھی اپنا جس گائن کرن کیونکہ اپا رل کے کر رہے ہیں گرو صاحب دا پرکاش دن ہے آپ 19 فروری نو گرو صاحب دا پرکاش دہاڑا 17, 18, 19 لڑی رمب کر رہے ہیں 17, 18 کیونکہ گرو گرنتھ صاحب گرو صاحب دی بانی ہے گرو گرنتھ صاحب سرب سانجھا ہے جتھے گرو رویداس سماج 40 شبد سلوک آرتی ہے تے 19 فروری دن اتوار بڑی دھوم دھام دے نال اسی کلاکار بھی کیتے ہوئے ہیں تے سنگتاں نوں بھیتی ہے درشن دے دی کرپالتا ادھر بھی کرنی ہے جنیاں بھی سنگتا سکن ہاتھ جوڑ کر بھیتی ہے تے جائے کر دے تن اللہ جی سب تو پہلے تا آئی ہوئی ساری ساتھ سنگت دا بہت بہت دھنواد جی اج اپاں ستگ رویداس مہاراج جی دے 696 پرکاش دہاڑے دے سمبندھ وچ جو پرواتھری لے کے آئے ہیں تو 108 سنت بابا ہنس راج مہاراج بابا امندر پال جی تہاڈا بہت بہت دھنواد جو تسی ہر سال دی طرح اتنا مان تان دیندے ہو سو ستگ رویداس مہاراج ہمیشہ ہی کرپا بنائی رکھن سو بابا جی نے بہت ودیا گل کیتی ہے کہ رویداس مہاراج کا جدو پرکاش پورب ہوتا ہے سارے آپ اپنے گھر کے دیپ مالا کریا کرو کیونکہ سارے سماج کی ایک گل ہے کہ جدو تاں دیوالی دسہرے ہوندے ہے سارے لوگ دیپ مالا کے نال اپنے گھر بھر دیندے ہے پرنتو جدو سارے رہبراں کا پرکاش دہاڑا ہوتا ڈاکٹر امبیڈکر کا جنم دہاڑا ہوتا تو سارے گھر کے لوگ دیپ جلا کے بھی خوش نہیں ہوتے سو ساری سنگت کو بےنتی ہے کہ اپنے بچوں کو ضرور پڑھاؤ لکھاؤ سارے جڑے کرانتیکاری رہبر نے انہوں بارے ضرور جانو کرواؤ کیونکہ سارے سماج میں جو کسی بھی دین ہے تو ڈاکٹر امبیڈکر ستگ رویداس مہاراج سنت کبیر یہاں مہاپرکھوں کی دین آ سو یہاں کے جنم دہاڑے جڑے بڑی دھوم دھام منا چاہیے آ بچوں کو دسنا چاہیے تاکہ بچے بھی گاہ جا کے انہوں کے رستے چلن سو گرو مہاراج جی کی یاد ایک بہت پیارا شبد سنگت جی ضرور سرون کرو سب تو پہلے تو انہوں کے چرنوں کے ایک پیارا جہا جکارا جو بولو سو گر پے ستگ رویداس مہاراج جی جو بولو سو گر پے سنت بابا ہنس راج مہاراج جی کہہ رویداس جو جپے نام تس جات نا جنم جون کام کہہ رویداس سب جگ لوٹیا ہم تو ایک رام کہہ چھوٹیا جو بولو سونے پہ ستگ رویداس مہاراج کی جائے ہر سو ہیرا شہد کے کرو آن کی ست پاکھے رویداس او آیا روی اوتار لے کے خوشیاں ہزارے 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 بنا بجلی بنا بجلی تو یا روشنائی توڑی آو پل سان دئیے ودایا کوڑیو ودایا کوڑیو آیا روی اوتار لے کے خوشیاں ہزار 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 آیا روی اوتار لے کے خوشیاں ہزار
Thank you.